لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2023-يىل 9-ئاينىڭ 23-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيىمىزنى كۆرۈپ ئۆتتۈڭلار. خالىساڭلار جۈملىمۇ جۈملە چوڭقۇر تەتقىق قىلىڭلار، ۋەتەنداشلىرىم. مەن بۇنى ئەمدى ھازىر ئىقتىسادقا باغلىق، پۇل مۇئامىلىگە باغلىق، جۇڭگونىڭ نۆۋەتتىكى ئىقتىسادىي ئەھۋالىغا باغلىق ۋەزىيەتتە مۇشۇنداق ئۆزگىرىش يۈز بەردى دەپ قارايمەن، ۋەتەنداش. سىزمۇ تەپسىلىي بىر مۇھاكىمە قىلىپ بېقىڭ. ئەنلىكتىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا جۇڭگو ئىقتىساد ۋە پۇل مۇئامىلە گۇرۇپ، ئوي، توختاڭ، كەچۈرۈڭ. ئەندىكى خەۋەر مۇنداق، لېكسىيە مۇنداق. مىسلى كۆرۈلمىگەن بىر مىسال. شاڭخەي، بېيجىڭ قاتارلىق شەھەرلەردە كاپىتالنى باشقۇرۇش تۈزۈمى ئەركىن قويۇۋېتىلدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئىقتىسادى يامان ئەھۋالدا ئېغىرلاشتى. يېقىندىن بېرى يولغا قويۇلغان جاسۇسلۇققا قارشى تۇرۇش قانۇنى غەرب دۇنياسى شىركەتلىرىنىڭ ئىقتىسادىي تىجارىي بىخەتەرلىكىگە تەھدىت سېلىپ، ئامېرىكا جۇڭگو قارشىلىشىشنى جىددىيلەشتۈرۈۋەتتى. ئىككىنچى پەسىلدە چەت ئەل شىركەتلىرىنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىشى 490 مىليون دوللارلىق ئەڭ تۆۋەن چەككە چۈشۈپ قېلىپ، چەت ئەل كاپىتالى يەنە جۇڭگودا زايوم پاي چەكلىرىنى ھەدەپ بازارغا سېلىپ سېتىشقا باشلىدى. 8-ئايدا A بەلگىلىك پاي چەك 120 مىليون دوللارلىق بازارغا سېلىنغان بولسا، 9-ئايدا، يەنى بۈگۈنكى 23-كۈنىگىچە 230 مىليون دوللارلىق پاي چەك بازارغا سېلىندى. كاپىتال جۇڭگودىن داۋاملىق چېكىنىپ چىقتى. جۇڭگونىڭ خەلق پۇلى پاخاللىشىشقا يۈزلەندى. چەت ئەل كاپىتالىنى قايتۇرۇپ كېلىش ئۈچۈن بېيجىڭ دائىرىلىرى كاپىتال باشقۇرۇش تۈزۈمىنى جىددىي بوشاشتۇرۇشنى ئېلان قىلدى ۋە بېيجىڭ، شاڭخەي قاتارلىق چوڭ شەھەرلەردە چەت ئەل كاپىتالىنىڭ جۇڭگوغا ئەركىن كىرىشىگە ۋە چەت ئەل كاپىتالىنىڭ جۇڭگودىن ئەركىن چىقىپ كېتىشىگە يول قويدى. ئومۇملاشتۇرۇلغان خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. شاڭخەي ئالاقىدار تەرەپلەر 9-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ شاڭخەي ئەركىن سودا سىناق رايونى، جياڭگاڭشىن رايونىدا، جۈملىدىن خوڭكوڭ، ئومېن، تەيۋەن قاتارلىق چەت ئەل مەبلەغ كاپىتالى مەبلەغ قىلىپ سېلىنغان پۇلنى، كاپىتالنى ئەركىن ئالماشتۇرسا بولىدۇ ۋە ئەركىن ئالماشتۇرۇپ بۇ پۇلنى چەت ئەلگە ئېلىپ چىقىپ كەتسە بولىدۇ. شەرت شۇكى، پۇل نەقلەشكەن بولسىلا، قائىدىلەرگە مۇۋاپىق بولسىلا بولىدىغانلىقىدىن ئىبارەت سىياسەت يولغا قويۇلدى. بۇ دېگەنلىك، مۇشۇ رايونلاردا تەسىس قىلىنغان چەت ئەل شىركەتلىرىنىڭ ئىشچى خىزمەتچىلىرى، جۈملىدىن خوڭكوڭلۇقلار، ئومېنلىقلار ۋە تەيۋەنلىك ئىشچى خىزمەتچىلەر قولىدىكى مائاش كىرىمى ۋە باشقا كىرىملىرىنى، قىسقىسى، قانۇنلۇق كىرىمىنى دوللارغا تېگىشەپ، چېگرادىن ئېلىپ چىقىپ كەتسە بولىدۇ. بېيجىڭ شەھىرى ھەم شۇنداق لايىھە ئوتتۇرىغا قويدى. نۆۋەتتە جەمئىيەتتىن پىكىر ئېلىشقا باشلىدى. بېيجىڭ شەھەرلىك ھۆكۈمەت يەنە چېگرا ھالقىغان مەبلەغ يۈرۈشلەشتۈرۈش، مەبلەغ ئوبوروتىنى ئىلگىرى سۈرۈشكە ئوچۇق ئاشكارا ۋەدە بېرىپ، ئېچىۋېتىلگەن ئىقتىساد تۇرغۇزۇشنى ئېلان قىلدى. CNN ئامېرىكىنىڭ ئىسىملىق تېلېۋىزىيەسى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگودا چوڭ شەھەرلەردە چەت ئەل كاپىتالىنى باشقۇرۇش تۈزۈمى بوشاشتۇرۇلدى. چەت ئەل كاپىتالىنى جۇڭگودا قالدۇرۇش ۋە جۇڭگو بىلەن غەرب دۇنياسىنىڭ مۇناسىۋىتىنى مۇقىملاشتۇرۇش مەقسەت قىلىندى. بۇ يىل 4-ئايدىن باشلاپ جۇڭگو ئىقتىسادى تەرەققىي قىلىش ئىقتىدارىنى يوقىتىپ قويدى. بەلكى جۇڭگو بانكىسى غەرب بانكىلىرىغا قارىغاندا تېخىمۇ ئاكتىپ كەڭچىلىك قىلىش سىياسىتى قوللاندى. خەلق پۇلىنى دوللارغا ئالماشتۇرۇش قىممىتى 6% چۈشۈپ كەتتى. خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشۈپ، جۇڭگو بازىرىنىڭ جەلپ قىلىش كۈچى ئاجىزلاپ كەتتى. شۇنىڭ بىلەن چەت ئەل كاپىتالى جۇڭگودىن قېچىشقا باشلىدى. CNN ئامېرىكا ئىسىملىق تېلېۋىزىيەسى مۇنداق كۆرسەتتى: چەت ئەل كاپىتالى ۋە مەبلەغ سالغۇچىلار جۇڭگودا كۈنسايىن ئۆرلەۋاتقان خەتەردىن سەگەك بولۇشقا ئەگىشىپ، ئىچكى ئېھتىياجنىڭ بوشاپ كېتىشى ۋە ئۆي ئىمارەت تىجارىتى كىرىزىسى كەلتۈرۈپ چىقارغان كىرىزىس، بەلكى شى جىنپىڭ دائىرىلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكىنى ئىقتىسادنىڭ ئۈستىگە قويۇۋېلىشى، ئۇنىڭ ئۈستىگە يەنە جۇڭگو كومپارتىيەسىنىڭ نۇرغۇن غەرب دۆلەتلىرى بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ يامانلىشىپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقاردى. ئىككىنچى پەسىلدە چەت ئەل سودىگەرلىرى جۇڭگوغا بىۋاسىتە مەبلەغ سېلىش ئازىيىپ كەتتى. 1998-يىلدىن باشلاپ ھېسابلىغاندا ئەڭ تۆۋەن چەككە چۈشۈپ قالدى. ئۇنىڭ ئۈستىگە چەت ئەل شىركەتلىرى خوجايىنلىرىنىڭ جۇڭگودا سودا تىجارەت قىلىش ئىشەنچى گۇمران بولدى. مۇشۇنداق سەۋەبلىك ھازىر جۇڭگو دوللارنى خەلق پۇلىغا تېگىشىش، قانچىلىك پۇلۇڭ بولسا تېگىشىۋال، چېگرادىن چىقىپ كەت، ئېلىپ چىقىپ كەت، دوللارنى ئېلىپ چىقىپ كەت. مۇشۇ راستمىدۇ، ۋەتەنداش؟ بۇ راستمىدۇ؟ باشتا سۆزلىگەن لېكسىيەمىز بىلەن بىرلەشتۈرسەك، ئۇ ۋاقتىدا بۇ راست بولىدۇ. قاچانغىچە داۋاملىشىدۇ، بىلمەيمىز. بۇ پەقەت شاڭخەيدىلا، بېيجىڭدىلا يولغا قويۇلامدۇ؟ ھازىر مۇھاكىمە قىلىمىز، ۋەتەنداش.